مائي ڏس ته سهي، هي سڄو پليٽ ڀريل هي سڄا کائي ويو بسڪوٽ. ابي کي چوان، هيڏو هي ڳورپٽ کائي ويو، هيڏو تون کائي وئي آ. پوء کائڻ لاء ته رکيا آهي نه ماسي. کائڻ لاء پليٽ کائي پئي آ، اڇا ٻئي کي به ڏسبو آ، ڪنهن جو تڏو آ ڇا آهي، ابي کي چوان. هاڻي ماسي ڳالهه ٻڌ. ها. هاڻي چاچو مون کي پرڻائي ڏي. الله. ٻڌئي. هي پرڻبو. ها هي چاچو منهنجو ادي آيو آهي ڏئون جيڪو رهندو هو ٻاهر. ٻڌئي. هاڻي هن جا 22 لک رپيا مان ويسي ڪڍي آ رکيا اٿمانس. هي پرڻائڻو آ. پوء توکي به ٻه ٽي رپيا رشتي جا ڏيندم. مان مهانڊو ته اهڙو لڳي ٿو. حقيقت اها ٿي ڪو انسان ته ڪو هاء نه ڪندو. وس هوندي انسان هاء نه ڪندو. پر هاڻي مان ڪوشش ڪندم هي ڇڏي ڀائيندي ڇا؟ I am از شادي I am از نڪاح I am is London Japan England. هائو هڪي مهانڊا لنڊن جپان ڪا مائي ها به ته ڪري نه ٻئي کي چئي. ماسي چپران پڙهيل لکيل اٿي وڏو پڙهيل لکيل آ انگريزي. لفظ هيتا پيا ٿا ٿي هاڻي مانجو دٻلو آ ڇورو ان کي به سڄي انگريزي ايندي پئي آ ٻئي کي چوان. ادي هاڻي مانکي پرڻائي ڏي اهو. پرڻائي ڪيئن ابي ڏس ته سهي جو منهن ته ڏس نه نڪ ڏسي ته ڄڻ چانور چيڪڻ وارو سوئو هوندو آ مانکي ته اهو اڳي نه مايون آر سان جيڪي ٽوپيون سبنديون ها. نڪ اٿس آر ڄڻ ته. نه ته پوء اڳي ته آئوڊ اينديون نه اسپتالن ۾ ٻار پيدا ٿا ٿين هاڻي انهن کي آئوڊ نه ٿيون هي ته گهر ۾ دائيء پيدا ڪيو نه ته آئوڊيل آ سٺو. آڍيل به مکڻ سان نه ٿئي ڇيڻي سان آڍيل آ. ها. ڇو جو ڪلر مان جيڪو لڳي ٿو نه ته هن تي ماء محنت ڀلي ڪئي آ پر ڇيڻي سان ٿورو ڇو مڙ ڇيڻي سان اسان وڏيرا هئاسي پئسي وارا هئاسي ڪو غريب آهون ڇا ته تون ٽوڪان ٿي ڪرين منهنجي چاچي تي چاچو منهنجو Yes I am is English no problem don't be disheartened. Sindhi ڳالهائي ئي نٿو چوي ٿو مان تي ايڏو اٽيڪ نه ڪر ها چي مان سمجهان ٿو سنڌي سمجهي اٿو. ڇا جا اٽيڪ ڪيون ٿا اسان ڪهڙو تئو مليون استاد اسان ڪهڙو جيڪو آهي سو تئي ۾ جيڪو آهي سو تيل ملي پوء هٿ گهمائي هن جي منهن تي هنيوسين. اهو سڄو سمجهي ٿو سڄو سمجهي ٿو مائي تون ڪو عزت نه ٿي ڪرين چاچي جي. I am is insult I am is بيستي no I am is insult. ڇا جي بيستي عزت واري ماڻهو جي ٿوري بيستي ٿيندي آهي. هاڻي ڪاٿي سڱ نظر ۾ اٿئي ته اسان پئسا به ڏينداسين جي تون ڪندينس ته توکي به ڇهه لک ڏيندس ڪيش تون هن سان شادي ڪر. مان باهه ڏيان ٿيڙي ته شادي ڪيان. ههڙي سان شادي ڪيان ته ٻار به ته گورپٽ نڪرندا نه ابي کي چوان. پنهنجي پيء تي هوندا نه نه پوء ڇا آهي ٻار پيء تي هجي. اسان جو ٻچو آ الله حياتي ڏي تنهنجي لاء سڱ مان ڏسان ٿي ڏسان ٿي ڪا واهن ڪٽي آهي جنهن کي ڪو اوهي نه وائي هجي ڪا ڏسان ٿي الله ڪندو ڪا ملي ويندي هن جي لائق پر فوٽو مان چوان ٿي ٻئي ڪنهن جو ڏيکاريو. فوٽو اسان ڏيکاريون وسائي جو. پوء اهو ته ڌوڪو ٿي ويندو نه رشتي وارن سان. بليڪ اينڊ وائيٽ فوٽو ڏيکاري هن جو بليڪ اينڊ وائيٽ ٺارايون. مهانڊا ته ڀلا اٿس ڇو. حسين شيخ جو مان رشتو ائين ڪرايو هو. بليڪ اينڊ وائيٽ فوٽو موڪليو هو. اهو جيڪو گهر لڳل اٿس. جي ها اڃا تائين مائي هيرو هيرو سڏيندي اٿس. ها اها هيرو سڏيندي اٿس. ڇو ته بليڪ اينڊ وائيٽ فوٽو سان سهڻو لڳندو. اها حسين کي ڪونه چوندي آ سامهون هيرو هيرو فوٽوء کي ڏسي چوندي آ هيرو هيرو باقي حسين جهڙي مهل آيو نه پهرين ڏينهن ئي لانوان لهي ويم موڙ جو مٿي ڪئين ته بابا چئين توهان جو پٽ ڪاڏي ويو حسين شيخ ها ها هن ائين سمجهيو بابو آيو آ الائي ڇا آهي. I am is smart I am is mother چوينگ شاهه رخ خان کان وڌيڪ خوبصورت هجي. ها چئي ٿو ته منهنجي جيڪا امڙ معنيٰ اسان جي ڏاڏي اها چوندي هيس شاهه رخ تنهنجي اڳيان ڪجهه ڪونهي ڪو. ها شاهه رخ ته ڪجهه ڪونهي باقي ان جو ڪتو تنهنجي اڳيان آهي. ڪندي حياء ڪر هاڻي. نه نه ڳالهه اهڙي ڪندو پيو آهي هڪ ڌڪ هڻي يڪدم ۾ وڃو الائي ڪاٿي پڳو وڃي ڪري. ها هر ڪو پاڻ کي سمجهي ٿو. ائين هجي ها ته ڀائي ڪارا جيڪي آهن ملڪن وارا اهي ته آئيني ۾ ڏسي پاڻ مري وڃن ها. هر ماڻهو پاڻ کي سهڻو سمجهي ٿو. پوء هي اتي ته هوندو هو نه آفريڪا ڪتن جو علاج ڪندو هو ڊاڪٽر آ. I am doctor doctor I am London I am پڙنگ پڙنگ I am man man is cleaning man I am Karachi I am وطن سنڌ صوبو مهمان نوازي قمبر شهدادڪوٽ جيڪب آباد ڳڙهي کيرو يس يس. ها شهدادڪوٽ وساري پنهنجا ڳوٺ سڀ ياد اٿس. ٻڌ ابا مان ڪوشش ڪيان ٿي ڪوشش ڪيان ٿي ڪو سڱ ملندو ٺيڪ آ جي سڱ نه مليوئي ته پوء پاڻي ۾ ٻڏي مرجانء پر وٽي جو پاڻي هجي وٽيو ڀريل سمجهي ابا هيڏي عمر گذاري اٿئي هن مهل شادي ڪرين ها مان جيڏا پٽ ڌيئون هجن ها تنهنجو لعنتي جا هيئن ڪرايون ٿا پيا. ها. جيئن جيڪو آ رشتو ڪو مان ڏسان ٿي. ها. هن جو ميڪ اپ ڪراء. ها. ها. برش مان وٽ پيو آهي تون اهڙو برش اڇو ۽ جيڪو ملائينداسين نه ڪريم وارو هيئن جو برش ڪنديس ته بس. هاڻي مائي فيشل ڪرائينديمانس ڪنهن پارلر تون هي ڇا ٺلهه جو ڪري ٿي ڇا رنگ. فيشل وارا هن جو ڪندا هن جو فيشل ڇو نه فيشل ڪندا پاٽي فيشل وارن جو نڪ لڳي هن کي هٿ ۾ ته ٽڪو اچي وڃي فيشل وارن کي. I am building هجي جڳهه هجي برش مارينگ What? ابا تو جهڙن کي برش ٿيندا تو جهڙن کي باقي ڇا ٿريڊنگ ٿيندي آ تدا ڪر. وڏو ڊاڪٽر ٿي منهنجو چاچو توکي ڪهڙي خبر هي نڪ هن جو ڪم جو ٿي ها ننڍڙن ٻارڙن جو نڪ سان طهر ڪندو آ. الله الله حياتي ڏيندي خوش هجين شال تنهنجي لاء مان ڪوشش ڪيان ٿي ها نه ابا. هٿ ٿي گهمائي دعا جو دعا جو ها مان پنهنجي پٽ کي به هيئن هڻندي آهيان هي جا هيئن استاد ڪنهن خان صاحب نظير سمي جهڙي کي ڏي ته هي طبلو ٺاهي هن مان آئي ام عزت ڪرينگي ها ڀوڳ ٿي ڪري ڀوڳ ها ڀوڳ ٿي مشڪري آن ٿوري کلائيندي آهي ها ها ماء جيڏي سمجھ ابا ها ماء جيڏي آهي ڀلي مان بوٽ هڻائي تو منهن تي ملي آهي پر ڏک نه ڪجي. I M mother mother. ها. ها ها يس يس چئي ٿو منهنجي اما. الله حياتي ڏيس الله منهنجي مان اما ٿيانس پر مانجو ٻچو الله ڪري اهڙو نه ٿئي خوش هجو الله حياتي ڏي ٺيڪ آ بس پرڻائي ڏي ها تون ٿي هاڻي بس اسان جئي پاڙو ڳالهيون وڃ الله ڪهڙو وٺي آيل ڪير هن سان شادي ڪندو. ادي پيسو اٿس نه پيسو ته ڪڍانس نه. هي هاڻي مانڊ. بابي جن جو سوٽ آ پيسا ڪڍانس مڙئي. پيسا ڪڍي ته پوء مان چوان ٿي تو وارو اهو جيڪو پيء آ نه. ها. هن کي شاپر ڏاڙهي ڪوڙائي ڪري. ها. ڏاڍو ائين برقعو برقعو پارائي ڪري ڏاڍا ائين جيڪو آ سو ميڪ اپ ڪرائي في الحال نڪاح ڪرائي رات جو ڀڄائي ڇڏي ته مائي ڀڄي وئي. آهي ته بابو به ائين لڳندو آ ڄڻ هو آ. سڄا توهان کي بچندا. اسان کي ملندا. مان سان سودو ڪيو ته پوء مان دٻلي کي ائين ڪرائي ويهاريانس. ڪجهه 5 لک کن ڏيو ٻيا به مان کي. نه ايڏا پئسا توکي نه بس بابي کي ميڪ اپ ڪرائينداسين. بابو آهي به ماديء منهن. ائين بس ٽڪا ڪڍائيس. ٽڪا ٿي ڪڍايان. بس خوشي ٿي وئي. ها ها. ها صلاح وٺ ته اسان چڱي ڏينداسين.